على تنظيم داعش الإرهابي جغرافيا، إلا أنه لا يزال يشكل خطرا كبيرا على المنطقة والعالم. شخص من أحد المكونات الكردية ويمثل أخوة الشعوب بين أكراد وعرب و Dewletê Tirkî heq lê nakeve, heq nake ku vî hukmî bi keça me de yanî heq nake ku va hukma dewletê Tirkî pê dike. Tê çeperê şehîd, em Huseynî em Hemze ne.